بسم الله نبداو على رسول الله. الأسعار عندك كسكس ماما 9000، يعني حوالي 0.30 اورو هكاكا، 0.30 اورو. يعني العجائن الكل بنفس ال prix هذه تاع ماما، بالمقارونة، بالكسكسي، بالسباغيتي، كل 9000. الحجم المتوسط مع التريدة يعني حوالي 0.30 اورو هكاك. عندك هنايا عجائن البركة كيف كيف 7000، بالسباغيتي، بالمقارونة، الحجم كبير، التريدة، تليتلي، يعني حوالي 0.30 اورو هكاك، نفس ال prix عجائن البركة كل. عندك هنا عجائن سيم، مقارونة حجم صغير 6000، يعني حوالي 0.25 اورو هكاكا. عندك البركوكس الصنوبر 12000، يعني حوالي 0.50 اورو هكاك. عندك روز لابال الصغير ب10,000. وعندك بسمتي لسان العصفور ولا تليتلي، كل واحد كيفاه يقول. عندك أرز حجم كبير مفور 22,000، يا 1 اورو، بالاورو يساوي 1 اورو. وهذا كيف كيف أرز بسمتي. عندك أرز الوسام 22,000، يعني 1 اورو، مفور هو الأرز هذايا. عندك عجائن ساجية ب7000، مقارونة، يعني حوالي 0.30 اورو. عندك عمور كسكسي ب6500، يعني حوالي 0.30 اورو. كيف كيف كسكسي بن عمر متوسطة دير 12,000، يعني حوالي 0.50 اورو هكاكا. عندك كسكس ماما من نوع المتوسط دير 17,500، يعني حوالي 0.60 اورو. عندك كسكس ماما من نوع رقيق دير 17,000 كيف كيف. عندك كسكس ماما النوع المتوخشين دير 18,000، يعني حوالي 0.70 اورو. عندك كسكس ماما النوع رقيق 17,000. عندك كسكس محمص عمر بن عمر 8000. عندك كسكس ماما نص كيلو النوع المتوسط دير 9000. عندك عجائن الصنوبر، هذه كسكس الصنوبر دير 9000 حتى هي، يعني حوالي 0.30 اورو كل. عندك شخشوخة دير 9000، يعني 0.30 اورو. عندك لهنايا الشخشوخة الشرقية دير 11,000، حجم 1 كيلوغرام، يعني حوالي 0.50 اورو. عندك تريدة دير 9000 الحجم صغير، يعني حوالي 0.40 اورو. عندك الشرقية تريدة حجم كبير ب25,000، بالأورو 1 اورو. هذه هنايا الحجم الصغير تتريدة، وكاين الحجم الكبير هذاك كيلو ونص، هذه 250 غرام. عندك هذه هنا راح لي اسمها أعشاش محبوبة كيما تريدة هي، المهم ب8000، تشبه التريدة هكا، يستخدموها كيما الجريتيلية ولا شي يقولها. عندك عدس 17,000 الفواحة نص كيلو، يعني حوالي 0.90 اورو. عندك عدس أحمر 14,000، يعني حوالي 0.70 اورو. عندك لوبيا تعمل نص كيلو 15,000، يعني حوالي 0.75 اورو. عندك حمص بلادي. 19,000 نص كيلو تقريبا 1 أورو. عندك لوبيا حمراء 14,000، هذه عفوا 15,000. عندك فريك 6000، حوالي 0.30 أو 0.30 أورو. عندك راس الحانوت الذواقة ب8000، يعني حوالي 0.35 أورو. عندك التوابل الفواحة كيف كيف، يعمل 8000. هنايا نرجعو للملوخية، ملوخية 100 غرام الفردوس 6000. عندك ملوخية لالا مولاتي ب7500. عندك ملوخية الذواقة النوع المليح خلاها هذيا ب7500. عندك ملوخية لالا خميسة كيف كيف 7500. نرجع هنايا للزيت، عندك بدون زيت 68,000، يعني حوالي 3 أورو زيت لينيور. وعندك زيت العافية ب67,000 كيف كيف تقريبا نحو 3 أورو هكاك. عندك كيلو سكر 9500، حوالي 0.40 أورو. عندك القهوة هنايا 27,500 فأميكو، تقريبا كل أنواع القهوة 27,000 تقريبا أنواع القهوة كل 27,500، يعني حوالي 30.1 أورو. عندك قهوة بونال 26,500، قهوة فاميكو 27,500. عندك قهوة دوزيا 25,000، قهوة بريمو 26,000. عندك قهوة فاميكو أروما 27,500، وقهوة دوزيا ب26,000، قهوة مزياري 26,000. لهنا نرجعو للحليب، عندك سيبرلي 50,000، حوالي 0.70 أورو، استغفر الله، حوالي 2 أورو. عندك كوندياليت 56,000، 2 أورو. عندك غلوريا 65,000، 63,000، 3 أورو.